زي خبركم تخاتتي ربع إيرشو أب ربع إير إنترتينمنت أبز حلفة ثلاثة وقت إعلان وتان تعزيكم يركم تسلة تذهبكمنا ريتو عزيانا مزجن لو معت دما رابعي إلى الحزنا مزيان لنا أما لو معتي عدماتنا سبورتاوي مسموهانهم توم channelكم كيفتكم زلهم فيديو ما يتقاربوا مهنيات سبورتاوي مسموهانهم توقعهم جلسكم تحوزموني أنا تحتاتكم كن أنا وين كمسرين دلهم سرسري ليت على الكايدو سلازي بشنا خيماني زلا أسلطانيت كمان أكتر أماني تسملاشة بزعجة ميزة دماني ممر كمان سبورتاوي بركة يوميا سلازي بمن خجمر لا أمانيت أمانيت هراي أمانيت بأخذ خجمره هراي إسك مس أمانيت كذا لينا أمانيت منيا أماني تسملاشة بحال هراي سبورتايتي أسلطانيت أيروبكس كوينا حي سرح لهم مس أرتست تحاسكا أرتست كوينا هذا اللي بس بحد سرح لهم مالتي حراي تبو أمانيت أبتا قدامي على أرتست أديخي عديمة يرنا أجهوتي تعزفه معلتي نسق بمولات كائلاتنا يرى مالت بزح نجار على ندي فلي زخانك أنا جن نزا مكرتن مجوتن زخانت أماني تبهال قالي مسولتكو فليت معلتها زي نجارات كتفلت يفلتي سوغا خمي أخي عبد العلا اللي خزل لك الرعاية أنتي مثل عدل أنا هو لسه كل سنة وعدين دي زبل معك أب فولي مالتي كل أنا عين حفتي بالليل كلتا وداتي حواتي مدلوني محازي أدي حفتي مالتي أزي خازفك هراي تبو هراي من الوقت تدبس حق زين دينا نعناد أبو خوخي واحد ناتاس لست العالم بر ناو أبوها فولي زيادة خمان أنس ناوي إيدا لأنه مثل تي فاري وبها زي زفكره السولة دي بمخنفة زي زحكوس هراي تبو أبي ختولدكي أبي كتمايركي أب ناقفة يتوليده بكا شحن تعطي من سنة حدا بس ناقصنا مالتي هراي توليده أدمين تمرتمس آخرها ناقصنا سعوش لازنا برا أسمرعي من اليوم ناي موالد أنا تمرتي أو آخرها تماهيرة بدحري جن أي يمدبوس لازنا برو بسرح كلت يوم ما بسنة عفة تمدي بمالتي صراحة لازنا برو قدام ما يفلت تمرتي أو تماهيرة بدحري خا نبدأ برو كيرو ببصرح ناو خيرنا كاب كان أكلس أبتش عيد لخاني أفتفل على بيت مرتات elementary جونيور هاي سكول كاب برو تماهيرة هراي تبو سبورت معاسي جميركي وقاكن دي عمت نيركي سبورت أبجزانا كم مجبي كم تي كتب لك ستدلك سبورت ها هم أبجزانا مالتي كم تي علتها ونتفتاتنا سبورتيو قال 4 عامات 5 عامات قال لي ذكروس نوت نيرنا كم جوي سبورت سريحنا إلى هان تمرتنا خير نيرنا مالتي باباي تي أبجزا سبورت تسرح نعيون موديل ناتيوس باباي مالتي كل جزء ناي متحفتنا سبورت ناي يوجا قال كبغل عين نوعون دار أفو عابي كسب لب زجبر كأني تناتو من قدنا مرحل أتمنى مالتي دحر كلا يفلنا تمهار كله هجن أبتز مهار لزنا ورك بيت مرتي ناي سيركس كنت لانيرا مسوم فترني فها أفتني سيركس كنت لها ما سرحت مني بدحريو نقرب عامتات أقاري تصدح المسرح شو عيف المساعته هجن بسرعة أول كاراتن أيروبكسن كوينا نتفت مني مالتي سلازي ولا كاراتي قال خاطر خلي خماتي تتكم اللي غير جلس أخورك بلك خلاص نانو عيدك مهرا ما يكون أنكو تسبورت كوميد مصلحة خمان فتح الكاي على لنا ده يعني تهرر منينا لا تفاتح الله سبورت هم إذا مصلحة سبقين كم يكونن دايو كلا تطري نبغعت الوكا كل جزء خاني تبغى أو ما يهلو كامبر كم زي نخد تهرر مولو قلا يكونن سلازي ده حني خامت هرا مادي سلازي تزاني خعلا لني هراي تبق من الوقت كم زخت بلاد أنا أخذت ناي سبورت أبغى أقصها نزي مثل بالحقيقة مسعى بخي بخميك حسكي ونت سبورت بدحري كم تزبلك أب شوعي فيلم ساعته أبتا أب دبارو أبز مهارة لزنا ورك جزء مالتي بها ما تأترني فا
ጠርኒፎም ይሰርሑ ስለዝነበሩ ናይ ካራተ አዮቢክስ ካለ ንጥፈታቱን ይካይዱ ነይሮም ኣነ ኸዓ ናይ ክልተይን ጉጅለ ኣባል ኮይና ሰርሕ ጀሚራ ማለት እዩ ስልጠናታት ክንወሃብ ጀሚርና ኤደን ትበሃል ነይራ መምህርቲ ምህረና ኣብዚ ኣብ ኣስመራ ተማሂራ ነይራ ማለት እዩ እሳኻት ስልጠናታት ትበና ነይራ እቲ ናይ ካራተ ኸዓ ኣሰልጠንቲ ነይሮም ሽዑኡ ዝተፈላለዩ መምሃራን እዮም ነይሮም ሽዑኡ ቅድሜና አብርሃም ዝበሃል ኣብ ዘሎ ሕጂ እሱ የሰልጥን ነይሩ ንዓይካ ዓብዳት ዝበሃል ኣሰልጢንና ማለት እዩ ብድሕሪኡ ናይ ኣይ ካራተ ብዙሕ ኣይቀፀለን ናይ አዮቢክስ ግን ሙኽታር ኣሕመድ ሞኪ ጂምናዚየም ማለት እዩ ኣብ ኤሪቲቪ ቅድም ምርኢት ዘቕርብ ዝነበረ መምህር ንሱ ይመፀና ነይሩ ይከታተለና ሰርቲፊኬታቱና ኣብ 6 ወርሒ መፅዩ እቶም ናይ ካራተን ናይ አዮቢክስን እንዳሃበ መፅ ነይሩ ከማን መምሃራን ከዓ ይሰደልና ነይሩ ካብ ናቱ ተማሃሮ ምስኡ ድሰርሓ ዝነበራ መምሃራን ይሰደልና ነይሩ ስልጠናታት ብኸምኡ ጀሚሩ ማለት እዩ ብድሕሪኡ ናብዚ ምስ መፃኹ ከዓ ቀጥታ ዝገበርኳ ናብ መሰልጠኒ ማእከል ሞኪ ጂምናዚየም የኸይደ ጓል 16 ዓመት ከዓ እታ ኮርስ ወሲደ መምህር ኮይነ ክሰርሕ ጀሚረ ማለት እዩ ናይ 6 ወርሒ ስልጠና ወሲደ ናይ አዮቢክስ ካብ ሽዑ ከዓ ክሳብ ስለዚ ብንእሽተይ ሓላ ምናልባት ስፖርት ክሪኦ ከለኹ ሓንሳብ ኣብ ንእስነትካ ብዙሕ ሓሳባት ኢኻ ዝጅመር ጎረባብቲ ዝኾኑ ክእሉ መሓዙት መታዓቢት እዩ እስከ ምናልባት ኣብቲ ቅድም ዝነበርኩሉ ግዜ ምሳኺ ትጅመር ኣለዋ ዶ መታዓቢት ክኾና ክእላ መሓዙት ክኾና ክእላ ከመይ ክቐፂል ክንትኾና ብዙሓት እዮም ኣወዳት ኣዋልድ ማለት እዩ ብፍላይ ኣብቲ ጉጅለ ኮይንካ ተጠርኒፍካ ክሰርሕ ከለካ ደቂ ገዛውቲ መማሃርቲ ገለ ኢኻ ኩላትካ ብፅቡቕ ምንቅስቓስ ነይሩ ሽዑኡ መዓት መንእሰይ ነይሩ ንኣሽቱ ኢና 12 13 ዓመት እዩ ማለት እዩ ሽዑኡ ዕድሜና ግን ንንውሕ ዝበለ ግዜ ኻነ ቀፂልና ኢና ክሳብ ሃይ ስኩል ንኣቱ ማለት እዩ ሕጂ ግን ኣነ በይኒ ጥራሒ ኣብ ኣሰልጣኒት ኮይነ ዝሰርሕ ዘለኹ ካብቶም ዝነበሩ ምሳይ ኣዋልድ ዝኾኑ ኣወዳት ዝተፈላለዩ መንገዲ ኣብ ዝተፈላለዩ ፅሑታት ናይ ስራሓት ኢኻ ትረኽቦም እቶም ሰባት ገለ ስደት ከይዶም ገለኻ ቢዝነስ ገለኻ ኩሉ ዓውድታት ተቢሎም እዮም ትረኽቦም ግን ይሕጎሱ እዮም እንቋዕ ኣስኺ ከዓ ከምኡ ኾንኪ እንቋዕ ሓልኽ ኢሎም ከዓኒ ሞራል ይህቡን እዮም በዛ ኣጋጣሚ ከዓኒ ኩላትኩም ኣብ ዘለኹም ሰላም ክብሎም ይፈቱ ሓራይ ፅቡቕ ምናልባት እንታይ ክሓቲ ፀኒሐሲ ኣደ ክልተ ቆልዓ ስፖርት ከመይ ኢልኪ ክትቅፅል ኢኺ ድበዝሓ ግዜ ሲ ሽምካይዶ ኣደ ቆልዑ ኮይንሲ ሓዳር ምስ ገበርካ እውን ዳርጋ ስፖርት ደው ይብል እዩ እንታይ ዕዳጋ ስለ ዝረኸብኪ ኢኺ መጀመርታ ከምቲ ዝበልኩኻ ተቋሪፁ ነይሩ እዩ ማለት ግድን ሓዳር ምስ ገበርካ እቲ ውላድ ምስ መፀ ገለ እውን ናይ ገዛ ርእሱ ፅልዋ ኣለዎ ኣብ ገዛ ድሓር ግን ቁሩብ ቆልዑት እክል ምስ ኣበልካ ከዓኒ ሓቂ ምዝራብ እግዚኣብሔር ይመስገን ኣነ ዕድለኛ እየ ብክልቲኡ ፋሚሊ ማለት እዩ እንዳባሓጎኦም ናብ ክልቲኡ እንዳባሓጎኦም ክኸዱ ከለውስ ኣነ ቀሲነ ድሰርሕ ማለት እዩ ውፅኢት እዛ ሕጂ ዘለኹ ኣነ ክኸውን ከዓኒ ናይ ክልቲኦም ተራኻ ዓብዪ ማለት እዩ ይሕግዙን እዮም ኩሉ ግዜ ከም ተሸጊረ ቆልዑት ከም ዝኸይነ ገለ ኢለ ኣይፈልጥን እየ ሓቂ ንምዝራብ ግን ብስድራ ይሕገዜ ብስድራ እንዳ ኣቦኦም ከዓ ንኸይዶም ከዓ ብዙሕ ይሕገዜ ማለት እዩ ኣነ ብዓብዪ ከዓ ኣቦኦም ማለት እዩ ንዓይ ስዒድ በዛ ኣጋጣሚ እዚ ከመስግኖ ይፈቱ ቴንኪዩ ከዓ ክብሎ ደለ ማለት እዩ ኣነ ክኸውን ከዓኒ እዚ ናቶም ውፅኢት እዩ ግን ዕላማኻ ንስኻ እንድሕር ዳኣ ክገብር ኢልካ ዘይግበር ነገር የለን ዘይከኣል ነገርካ የለን ሕጂ እቲ ደይ ምቕያር ግን ተቐይረ ኣይፈልጥኒ ኣነ ኣብ ጠኒሰ ሓሪሰ ቆልዑት ሃልዮም ገለ ተቐይረ ኣይፈልጥኒ እታ ክገብራ ዝኽእል ኣብ ገዛይ እንታይ ክገብር ከም ዘለኒ ይፈልጥ ስለ ዝኾንኩ ብዙሕ ለውጥታት ኣይገበርኩም ኣመጋግባኻ ድዩ ገለ እንዳገበርካ ማለት እዩ ሕጂ ድሕግዘካ እውን ንዓኻ ወላ ስድራኻ ክሕግዙኻ ወላ ከምቲ ዝብለካ ፀናሕኩ እንዳባሓጎኦም ከይዶም ክሕገዙ ከለዉ እንስኻ ከዓስ ከምዚ እንድሕር ብውቑዕ ኮንካ ወፂኻ ከዓኒ ትዝዓበየስ እሱ ትውፅኢት ማለት እዩ ኣይተሸገርኩን ግን ዕላማ እንድሕር ኣለካ ኮይና ከዓኒ እንታይ ኮንካ ትነብር ኢኻ ሓራይ ምናልባት እቲ ፅባቐ ኢልና ንፅውዖ ዘለና ኪንዮ ገፅ ዝሓልፍ ዋላ ኣብ ቅርፂ ኣሎ ኩሉ ሰብ ሰበይቲ ፅቡቕቲ ክትኮንሉ ይደሊ እዩ ግን ከዓ ከምኡ እናደለየ ከለካ ኣብ ስፖርት ከዓ ዝኽልክሉ ኣሰብኡትካ ኣለዉ እስከ ነዚኦም ገለ በለልና እቲ ክሳይ እንዲ ሕጂ ድመፀናሉ ኣተዓባብያና ክኸውን ይኽእል እዩ ገለ ጓል ኣይኮነን ሓዳር ጌራ ቅድሚ ሓዳራ እውን ደጋ ክትወፅእ የብላን ገለ ዝብል ኣባህላታት ኣሎ ካብ ምንታይ መፅዩ ክፈልጥ ኣይክእልኒ ግን ከምኡ እንተተሓሒዙ ፀኒሑ ማለት እዩ ሕጂ ሰበይቲ ኻስ ክትወፅእ የብላን ከምዚ ክትከውን የብላን ሕጂ ክልተ ነገር ደሊኻ ኸ የለን
مالتيسي كتطبق تدلي كم زخات تدلي انت زي وقتها خان كم خايلن اب غزاها وين كاولا بيرسونال ترينر كوينن غيرن قطراها ولا نودات ولا نوالدسي اب غزو انسب كيركا تسرحي خا كن اي كم تنابتي ناي بوتا ناي ساكير كاتسرحو انت انا ها بزاكاطام ها نعم كلهم زدلي افقدلن اوصون صبواتا نستخلوهم من دحدا دليهم مالتي دحدا زي فكر كوينو كن تندك نسيون اب غزاهم كينن كغبرو زخلا بصح نغارات الله اسكنتا نغبر زخلا بغزاو يا حجي انتي دي مالت كم سلنسخا كم سلازلخا نتسبكم مختبلو خلخا انتي زموسلو نو هم انتي كال كوينو غلي يدبلكا ግን ይካሊ አመጋግባኻ ተማዓራሪ ጊዜ አፍታ ዝረኸብ ካላ ጊዜ ኻኒ ካብ ንቡን ተጥፋ ጊዜ ነታ ኤክሰርሳይዝ ኪርካ ነፍስኻ ምዕራይ ተሓይሽ ማለት ሕጂ ብዓቢይ ዕድላት አለው ኣብ ኤርቲቪ ብዙሕ ባዕልና ዘዳለናዮ ስራሓቱን ይቀርባሎ ከምኡን ብዙሕ ቪዲዮታት ይደሎ ኣብ ሞባይልካ ጌርካ ክትሪኤሉ ክትሰርሓሉ ትኽእል ኣብ ብዙሓት ቻነላት ናይ ካልኦት ሃገራቱን ዝመሓላለፍ ናይ ስፖርት ንጥፈታት ስለ ዘሎስ انت سريحك انت زي دخيمك بزي دخام عاوت يلن كتصبق عند حد دخيمك صراحه اذا خبر كم تقاتلتنا بفلايده عندك انسيو ايتد كما تبهالغن سلازي سبورت الصراحه كنعبرك ندلي هلا كابز قصيلنا منالبات اب ناي ممر ناي ايروبكس يخون كندي عامات يخسر يخلو نوي عمت كم تزبلكها كاب قول 16 عامتي مسلطان جميره قال زي مسناي مرعا ولاد قرب كاب كيرا نيرا بدحري كن كاب 2016 حساب حجخاني يسلطنا له مالتي داغماي تمليسا مالتي تبهراي كممهرك منالبات اب سبورت زلو افلطو دروتي بغلي وانات انتي تتبوم ديكم مخري ماسي بس مصخاسي انتي كسراحكم زلوون على ها صبكا خيل نزخ تعاليهم ديكم ابتي جيمكم مصخلو علامه نايت ممهرو نسيكو موزاري ابتي اب حد جيمنازيوم استفلالو عينات اسلطنت لو ناي جيم አለው ናይ ኤሮቢክስ አለው ካለ አካላዊ እንቅስቃሴያቱን ዝገብር ሰብ ንዑ ብቃዕደለው መማሃራኑን አለው ኣብ ኩሉ ጂምናዚየም ማለት እዩ ሕጅንታይ ገሊኡ ሰብ ባዕሉ ይፈልጥ ኢሉ ጥራሕ ድሰርሕ አለው ከድካ ኮሜንት ትቦይኻ ከምዚ ዝግበር ገለ ትብለይኻ ነቲ ናባ ኃይሉ ዝመጽእ ሰብ ግን ግድነት ኢኻ ሓበሬታ ትቦ እንታይ ክገብር ከም ዘለዎ እንታይ ክምገብ ከም ዘለዎ ሓቢርካ ኢኻ ተስፋሕ ማለት እዩ አራድ ናባት ከም ዘለኽ ይቆርጽ ንኽህልወኪ ንስኺ ክንደይ ግዜ ኤክስፖርት ሰርሒ ኣብ ሰሙን ንክንደይ ዝኣክል ሰዓታት ክትሰርሒ وحدي نحنا بنطف سرح سلازلنا سمون مولو مالت ابتن شو عت معلته حنت معلته راح عرفتنا مالتي شو تشا معلته نسرح كن تنسرحوا سرحات يفلاليو كل غزي حالكي وي اب حاتين جلاد راح يكون انت تسرح تفلت كابسونيكس اب قدام دلو خاني بخمو انت غبركا تفلاليو مالتي جاب سمون حنت غزي كمزا زلخوا حنت غزي اب سمون هارد ورك اوت تسرح مسو امغاغبا معرا يالو كمتات نغبر نسرح مالتي ስለዚህ አካላትና ግን ከዕረ ይኸሊ ምሽ ማለት ሓንሳብ ድሕሪ ሓዳር ድመጽእ ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ጭንቀት ዝፈጥረለን ግዝፈኒ እንታይ ክገብራ ዘላ ዝኽእል ክገብሮ ዝኽበን ኣብነት ናይ ከብዲ ከጥፋዕቲ ኮይነን ስታይ ክሰርሕ ኣለዎ واحد እንታይ ዲ ኣብ ከብዲ ጥራሕ ኣይኮንካን ኣተኪርካ ሽዑኻ ክትሰርሕ ዝተፈላለዩ ዓይነት ኤክሰርሳይዝ ኣሎ ትህቦ ማለት እዩ ግን እንታይ ልዩነት ሰብ ርኢኻ ምስ መፀካት ሰብሲ እንታይ ክሰርሕ ኣለዎ ርኢኻ ስትገብሮ ኢኻ ትቐንድ ግን ብዓቢ ኣባና ሽግር ደሎ ግን ናይ ወርክኣውት ምስራሕ ወይ ገለ ደይኮነ ናይ ኣመጋግባ ፀገም ሕጂ ሰብ እንታይ ይመስሎ ዳይት ምግባር ከምዚ ደይ ምብላዕ ይመስሎ ክልተ መዓልቲ በላዕኹን ብለካ ወይ ከምዚ ገይረ ነጢረዮ እንደ ድራር ካብዚ ድራር ክንድዚ ገይረ ገለ ኣይኮነን እንታይ ኢኻ ምገብ ደለካ تنعخ كم يجرو زلو تكادلو عينات نجراس انتي مخاونا على أمجاجبا خايخة تم معرض مسرة مجمر تمالتي سوى لا الناس رحكوا ديلو تسبون كله ندحر أكن نتتهال كود اللخا لعلتناتو ندحر مجاب كين كخاني تزعبي تجمع أو لا مالتي جاء أمجاجبا خان ندحر سريعها تخسر حوز اللي كسرح بجبو ندحر سريعها كل متي كل خوني ديك إير ويك ديعر نفس هاي لا دك أنسينا خمين اسك بزحان كمين مثل أبتجيم بتريو كنا تفسير خمين الله دحين دي نسبور صراحة دين مالتي سخن دزا قالو قال خطب لا يتقلني خا مالتي ما تيجي تساب تريو خا جن نحكي لي تسرح تي انت يدلي ما تي خمان سبحان سب ولا نسخ خوف لك تحسب كلها كم ما سلت انا خا خوف لك تحسب خلاص خاص انت يدلي ما تي تساب لك خمان تستحسبوا لي جدي صارلو علامه نايتي ممصي خاص دير داكا جيزيلو مصيلو سب نحنت ነገር ጥራሕ ስራሕ ቢሉ 20 ደቂቃ ጥራሕ ሰሪሑ ዝኸዳ ደቂ ኣንስትዮ ኣሎ
لا إلو سلتشو دخيت سبالو انتي قليلو حجي كومي كونن سبورت هالكيو على ما نحد على كاخاني تزي بتصح نجر كاني يلا دخاميو إنه فلدي نحنا نحلفو مش عم نفس الناس اللي نريو كي دخم كا كي تعركا كي يبل كا خاز خون نجر كا يلا حجي متي خنو نهلات كنت عندك أنا في خاب فولي يبلا خاين متي طبو قال طبو عم أبسم دحري خايو راح يكون كان طبو تبلو تي دخيمنا يخا كم زخين كاد اللخا ندحر أدخيم كن ندحر تعركم كان ساعات كان زيت لوط على من قدس يلا ስለዚ ይካሊ ማለት እዩ ዝኾነ ሰብ ስፖርት ተሰሪዑስ ኣካላትኩም ማዕራ የሉስ ይኽእል ማለት ዝኾነ ሰብ ራይ ዝኸበርኩም ተኸታተልትና ከምዚ ክትሪእዎ ፀናሕኩም ናይ ኣማኒት ቪድዮ ርኢና ክንምለስ ኢና ምሳና ፅንሑ خبركم تخاتلتنا ناي أمانيت سراح قدر إخمو تخوني أخم تصفان قبل ما كم زني أمانيت كرز كهل وكن دكانيسينا أفزلقنا وهن كان سبورت أخي جمرة زهاغر مغنياتو كمتي نري أزلنا كمنا علو عنا بوزحنا قاعد بوزح ربح ونسلا زلوا تصفان قبل كجمرة برينا بخاي أحمد مجمرتا زي كريكا خلوه زنب سخاس نبأس خط قمول ديخا ولا أنت سبورتاوزي حنسا قلم ذكرنا شو كنجمر كلنا سوون صريحنا خمسة أنا بلينا أرجع كله ترأسنا ببأس تراي بحترني يروحين يسمعك سقاط هاي تنرئنا برنا فيلم تاتي خمسة حجي كنا هولات فيلم تاتي خاطر إيه سقاط سلواني يروح إذا أكلات كحجين خمود قمول ديخا ولا أنت تاي تقوم الرأي بمجمرتاش ما يبرخت يوب بهاد عند اللي يعزي شو بنعدامكم كل سبكم إذا حسد حتى إن دهرا العلكة تقوانا تعيز مسلو جن كم يكونن mostly أب ولا بعلم دهر رأينا زبز حسابات أب حتى إن ليفت تجبروا سبات أزيوم لوهاتهم إن تحتاتهم كا زت تقم سبات ندحريهم يوم زحجزو هجيهم يكونن تي حبرة سبنا جن كلاس مجيب زبالة سب ندحريو نخومو يمسلو مالتي بأنصاري كم يكونن بأنصاري تبغى اسكي نالبات شمكا قاعد نالنا أبي بيت مرتاح هير كاسك قال أفلت أخل وانا أب elementary ما يولخو يتمرتي إتماهرة ججرتي جزاوتي أو سلزقنا ما ولا هو ججرتي إن بدحريو جونيور دما حربنياتات بدحريو هاي سكول سانتا أنا ودينا سوا ورينا بدحريو دما كاب سوا عد ما ينفع أتي مالتي أما ما ينفع دما 3 عامات construction and survey graduate كده تبغى حرات بق اسكي بملس قبل يذكرنا سي قرعو خلنا همز خلك صنحو قديمه درجه غزاوتها مولي خا سبورت سرح حدا وان كارات مصمنه بمولو سبنت كارات تفتنو حدا وان تدا صبق قلصم ريخا خانه بمولو خا ابتينو سمينتو بمليخا خا تفتن من قصالنت يبولون اسكاس قمعاش هاجم يركانو سبورت زي كما يقتلك انا كابز جمرو درجه حجي 10 عامات قال خوين له سدما بحوي سبورت يسرح سلازنبره نعو كل سبس حدا نجر كترق لك كراها كم مريت تلعلك تمصاي تخدنيها هوي يسرح نيرو نعو ري جميله كم زتبلو زلخا ترقمو تجمرمو لوط تري تلوط مسراخا شعو انت يخونك ادكشن يخونك لوط سي انتي قبركاي اديكتد تخون بدحريو نزي سلت لوط سلت رزلها مقراص تسن مالتي اجي قصالي يخونت بروسيس سبات كن انتي قبرو 3 ورحي 4 ورحي يسرحمو بدحريو زهونه لوط اندحر زيريو
የቋርጾ ማለት እዩ ዓመታት 6 ወርሒ 2 ዓመት ገለ ትሰርሕ ኣለካ ዲሲፕሊን ብጣዕሚ ያገዳሲ ኣብ ስፖርት ዲሲፕሊን ተዘይብልካ ኣብ ትደልዮ ክትበፅሕ ይትኽእል ኒኻ ኣራይ ምናልባት ከም ዝበልካዮ ንዓኻ ኣርኣያ ነይርካ እዩ ስድራኻ ከመይ ተባብዑኻ ነይሮም ስፖርት ክሰርሕ ከለኻ ሓቂ ዘረባ ስድራ ብዙሕ ስፖርት ገለ ይፈትውን እዮም ትምህርቲ ኣብ ትምህርቲ ክግደስ ገሊኦም ዝደልዩ ነይሮም ሓቂ ዘረባ ትምህርቲ ከዓ ድሓን ስለ ዝነበርኩ ብሙሉእ ኣብ ኤሌመንተሪ በል ጁኒየር ሃይ ስኩል ፅቡቕ ስለ ዝኸይድ ዝነበርኩ ብዙሕ ኣይዛረቡን ነይሮም እምበር ስድራ ብዙሕ ስፖርት ገለ ኣይግደስን እዮም ሕጂ ንበል ንኣብነት 12 ዓመት ጥራይ ገይረ ትብለኒ ኣለኻ ክሪኦ ከለኹ ብንእሽኻ ጀሚርካ ተትኸውን ነርካ እንታይ ለውጢ መፅእ ኢልካ ተሓስብ እዚ ዘለዎ በረኸት ካልእ ኮይኑ መሃለዎ ሕጂ ዝበዝሐ ግዜ ዝወሰድካ ዝበዝሐ ለውጢ ከም ዘሎ እዚ ርዱእ ነገር እዩ ሕጂ ከምኡ ኣብቲ ንእሽተይ ዝነበርኩሉ ግዜ ስድራይ ብብዝሒ ኣብ ትምህርቲ ክግደስ ስለ ዝደፋፍኡኒ ዝነበሩ ብዙሕ ኣብ ስፖርት ገፀ ኣይከድኩን ዳሕረይ ምስ ዓበኹ እየ ጀሚረ እየ ስፖርት ማለት እዩ እምበር ከምዚ ክትብሎ ፀናሕካ እቲ ብንእሽተይ ምጅማር እዩ እቲ ከምዚ ኣማኒት ክትብሎ ፀንሐት እቲ ሕብረተሰብና ኣብ ስፖርት ዘለዋ ኣተሓሳስባ ትሑት ስለ ዝኾነ እዚ ከምዚ ንክትገብር ኣይድግፈካን ዛስ ዋይ ሕጂ ዝበዝሐ ኣብ ስፖርት ዝፀንሕካዮ ዝበዝሐ ለውጢ ክትገብር ትኽእል እስካ ሕጂ ንበል ከምቲ ኣቐዲማ ክብሎ ፀናሕኩ ብዙሓት ዶ ጀሚርኩም ትኾኑ ዶ ገዛውቲ ኣብ ስፖርት ከመይ ትዝክር ኣነ ሕጂኹም ድዝከረኒ ከም ዝቐፀሉ ግን ዳርጋ ኣጓኒፎም እውን ኣይፈልጦን እስከ ከመይ ነይሩ ገዛውትኩም ብሓሳብ ጀመርኩም ዝቐፀልኩሞ ኣብ ደረጃ ዝበፅሑ ከለዉ ድዮም ከምዚ ከማኻ ኣብ ደገዛውቲ ዘይኮነ ኣብ ጅሚ እያ ንጀሚራ ተኺልን ንጅሚ እያ ኣትየ ብዙሕ ኣብ ገዛውቲ ገለ ይሰራሕኩን ሓቂ ዘረባ ኣብ ጅም ግን ብዙሓት ምሳይ ዝጀመሩ ነይሮም ብዙሓት በቃ ግን ከም ዝኽብለካ ዝፀናሕኩ ዲስፕሊን ብጣዕሚ ኣገዳሲ ስፖርት ክሰርሕ ከለኻ ትደክም ኢኻ ስፖርት ክሰርሕ ከለኻ ይስችወካ እዩ ነዚ ኩሉ ክትፃወር ክትክእል ኣለካ ነዚ ኩሉ ዝፃወር ዓቕሚ ተዘይብልካ ድሕሪ 3 መዓልቲ 4 መዓልቲ ክትገድፎ ኢኻ ማለት እዩ ሕጂ ዲስፕሊን እታ ቤስት በቃ ኣዚና ክንግደሰላ ዘለና ነገር ዲስፕሊን ዲስፕሊን ኣብ ኩሉ ነገር ማለት ኣብ ሂወትና እንድሕር ዲስፕሊን ተልዩ ኣብ ዓወት ክትበፅሕ ትኽእል ሓራይስካ ሓደሽ ስፖርታውያን ሕጂ ንኣብነት ስፖርት ክዘውትሩ ዝደልዩ ብምንታይ እዮም ክጅምሩ ዘለዎም ሕጂ ሓንሳብ እንታይ ትሪኢኻ ሕጂ ነዚ ናትካ ኣብ ጅም ምስ ረኣይዎ ስለዚ ሓፂን ስለዚ ዓልካ ጥራይ ሓፂን ክዕሉ ዝደልዩ ሰባት ኣለዉ እዚ ከመይ ክጅምር ዘለዎ ትስብ እወ ኣነ ኣብ መምህር ስለ ዝኾንኩ ኣብቲ ዝሰርሓሉ ቦታ ጋይድ ንገብሮም ኢና መጀመርታ ምስ መፁ ከምዚ ክትብሎ ፀናሕካ ነቶም ዓበይቲ ሪኦም ቀላፅሞም ኣዝዩ ግዜ ዝበለ ምስ ረኣዩ እሶም ከዓ ሓፂን ከልዕሉ ምስ ረኣዩ ጀስት ናብታ እሱ ዝስከማ ዝነበረ ከይዶም እዮም ዝስከሙ ኣለዉ ሕጂ ዌይት ሊፍት ዝገብሩ ኣለዉ ኣብቲ ስራሕና ሓደ መዓልቲ ዝከረኒ ሓደ እንታይ ገይሩ ነቲ ሓፂን እዚ ሌግ ፕሬስ ኣላ ማሽን ሌግ ፕሬስ ትበሃል ኣላ ብእግርኻ ጌርካ ትደፍኣ ማለት እዩ ሕጂ ብሙሉኡ ሓፂን መሊእዎ እዩ በቢ20 መሊኡ ክሳብታ ጫፍ ናይታ ሌግ ፕሬስ ተመሊኣ እያ ንሱ ስለ ዝፎከሶ ኣብ ላዕሊ ሰብ ወሲኹ ይሰርሓ ነይሩ ሕጂ ካልኦት ሪኦሞ ኣቆልዑት እዮም ሪኦሞ ንሱ ምስ ከደ ኩሉ ኣውሪዶ ሰብ ሰቒሎም ደፊኦም ሕጂ ክርእዩ ከለዉ ናይ ግድን ከምኡ ክገብሩ ደስ ይብሎም እዩ ከምኡ ክገብሩ ከለዉ ንሪኦም ሓደ ጀማሪ ክገብሮ ዘለዎ ግን መጀመርታ ምስ መፀ 2 ሰሙን 3 ሰሙን ዝኸውን ብክብደት ናይ ነብሱ ክሰርሕ ሓፂን ኣይትንክፍን እዩ ማሽን ኣይትንክፍን እዩ ብክብደት ናይ ነብሱ ዝስራሕ ስራሓት ይሰርሕ ማለት እዩ ኣብነት ከም ፑሽኣፕ ሕጂ ኣብ መሬት ወሪድካ ክብደት ናይ ነብስኻ ኢኻ ሓፍ ተብል ሓፍ ኮፍ ፍሪ ዌት ነብስ ወላ ሓንቲ ከይተሰከምካ ክብደት ናይ ነብስኻ ኢኻ ሓፍ ኮፍ ትብል ማለት እዩ ሕጂ ከምዚ ዓይነት ወርክኣውት ን2 ሰሙን ገለ ምስ ለማመድናዮ ብድሕሪኡ ናብ ማሽን ነእትዎ ፎክስ ዝኾነ ማሽን ነስርሖም ብድሕሪኡ ድማ ልክዕ ከምቲ ካልኦት ዝሰርሕዎ ኣብቲ ፓርት ናይ ነፍስና እንዳፈላለና ሎም መዓልቲ ቸስት ባክ ሾልደር ገለ እንዳበልና ሽዑ ነስርሖም ማለት እዩ ትኺሎም ናብቲ ሓፂን ወይ ድማ ማሽን ኣያቱን እዮም ሕራይ ሚዛን ትስከም ኢኻ ግዛብ ክንደይ ኪሎ ትበፅሕ ማስ ዝለዓለ ትስከምካ እያ ሕጂ ምናልባት ይፈላለዩ ኣብቲ ስኳት ክንገብር ከለና ሓፍ ኮፍ ክንብል ከለና ዳርጋ 2 ኩንታል ንበፅሕ ኢና ሓፍ ኮፍ ክብል ከለኹ 2 ኩንታል ይበፅሕ ቸስት ፕረስ ክገብር ከለኹ
10 20 نبصح ليج بريس 4 كونتال قال بصح كم يفعل عليك كابت وركات نبت وركات ديد ليفت كم كلتن فرقان كونتال بصح هرايك ما تحجي كم ياخذ سرح سخان ابنت قالوا ودي مدبات قالوا ودي سوني تسرحوا سولوس ويس سمون ولا حد عند سرح يتسرح مدبات قالوا سموم كم زختولو صناخ سموم ملو حد عين سرح ندير تسرح تخونكا حد ነገር ሒስካ ይኻ ትተርፍ ማለት እዩ መደባት አለው ሶኒ حقون سرح بدحريو سولوس تشس سرح بدحريو ليج نسرح بدحريو تن سلسة معلتي دما كم يدقم مالتي سوني تشس مس ترايسب باك مس بايسب شولدر مس سلف نسرح زين سلسة معلتي خاب سوني سولوس ربع مس تسرحت بدحريو دما حاموس 4 قدام دما سلي دقمه هجي ورك اوت زي نخلت ورحي سلسة ورحي كم زي لي خيد بدحريو كال ورك اوت نص مالتي ورك اوت نايقدن كتقياير لك ندحر ورك اوت زي تقياير تخوينكا حدا خوينكا حتترف لك عبتات تسرح زلخه عمت ندحر سريخه ساهوينكا حتترف ورك اوت ندحر تقياير تخوينكا ግን تنفسخه ካብ ዝነበሮ እንዳተቀየረ ይخيድ ማለት ሄቪ ዌት ورك اوت ዝባሃል አሎ ላይት ዌት ورك اوت ዝባሃል አሎ አጀፍት ሄቪ ዌት ورك اوت ነፍስኻ ሳይዝ ንምውሳኽ ማስል ማስ ናይ ሳይዝ ናይ ማስልካ ንምውሳኽ ተጥቀሞ ማለት سو سلسة ورحي 4 ورحي مسرح كاي بدحري نت سايز حيزو زلو نفسها كتمقاقلو سلازلكا قرصها تحزو سلازلكا دما كات ورك اوت زبحال كم واحد غير حجي ندا يايركا يا خد خيد ناقدن ساينس كتقمالكا ساينس ندحر زي تطقم تخوينكا ترغم يبلون حراي من سيادنا هم يلو سبورتس كاي ناتكا غمغام كم يمثل بحفشا برسنتج كتري خلها دارجا أبربعة قال إيزلو زدما كجوس هاللوت من إساه كجوس هاللو سبورت انت عينت مو سر حلو إلالو سبورتنيا موستلي أب ميديا هو صخ إلالو الميديا وصين دحر كجوس كإليو سبات ها 5 قالو كبل زخيل مالتي هجي بخمو يمتيم قال نجر مسرحكا قال نجر مسرأيو يمتو نبت جمالتي جن كم تقدمنا زبلنا ديسيبلين أقداسيو 3 ورحي 2 ورحي سريحهم كأي طفو مالتي هجي مقص جن أقداسي كله سبورتنا عسرح زي كنا ديسيبلين كجبر كم زلوا تاي كجبر كم زلوا ساينس كتكم كم زلوا واي سب قلتيفو لوط إزيري ساينس لزي تكمي هجي علمنا بزح يبتحي زلوا بزح سابلمنت يتكمالو بزح مجاجبا يتكمالو بس واي قلتيفو يغير ندحر كم تقدم زبلكو دما ندحر لو طريقها هديك طريقها تخو ها خمزي باتب شعون ክትሰርሕ تتابع مالتي امبر واحد له من انساتنا بزحاب سبورت نبل عملت سنه جيم ነገር بعدنا خريا خلو ني هافتما تيدم سلوسب كوم يصوا جيم اتي 5 سرحنا هافتما دي ناسل جاب كندو خبر دي مالت حق زربا أبز سمرنا زلوا أجن بجيك سمرنا فالس كال فزيح سوري من أربعة نوع أفورد زي قبر سبون كهلو خيلي جن أبدندن جمنازيم حج نحنا نسرحلو نتوم ماناجر نحر أنسنا كم دي أوروب تسجمال لأني نحر زبلوهم تقينهم حنسب بناس أزل سرحوهم مالو زي حجزوهم مالو أما كاكواخ دبس حق زي سبورت سرعة تلوخ لها كلا أنت يبرعنا هنا سبورت نسرعنا لا أنت قال يدبل أما كاكباخ ما كمي يخون دلو تسألوا له ودي هو زي هجي عباي كل سبكم يزبل هجي أما حبشا عند حرينا أما كاكبانا حدا حنتي بقى صبحي تتسريحة كل جزء سمو ملو حنت صبحت بالعمالتي هجي أما كاكبا أب سبورت بتاع قداسي لو تختار إن دحر كوين كاون أبتعناها يكون أبكرس أكلات كاون يكون أما كاكبا بتعمي قداسي برسنتج كنا خلنا خاميتي 87% نوتريشن بدحريو 10% ورك اوت زو حدا ورك اوت بدحريو عرفتي تزبزح مغبي مالتي مغبي صبقت مغب كلالك مستي انا وابرانا منالبات كبد يخيلي ግን بقليلو ክትረክቦም ትخيل مغبታት ክህሉ خيلي كم بعل فاجولي بالدونغا زيوم حجي أزيوم ببروتين
ዘለዎም ብዙሕ ፕሮቲን ዘለዎም ምግብታት ጥረታት ስለ ዝኾኑ ነዚ ክንምገብ ንኽእል ኢና ከም ጥጥቆ ጌርና ክንበልዖ ንኽእል ኢና ከምኡ ድማ ኣብ ማይ ኣሊኽና በቑሊ ምሽ ይኸውን ሕጂ እሱ ብጣዕሚ እዩ ፅቡቕ እቲ በቑሊ ክኸውን ከሎ እቲ ኩሉ ኑትሪየንት ሒዙ እዩ ከምዚ በቑሊ ተን ፃዕዳ ነገር ዝወፃሉ ኣብ ትሽዑ ግዜ ኩሉ ኑትሪየንት ኣብ ውሽጡ ኣሎ ማለት እዩ ንሱ እንድሕር ትምገብ ተኮይንካ ፅቡቕ እዩ ፅቡቕ ፕሮቲን ኣለዎ ማለት እዩ ብዝተኻእለ ዝበዝሐ ማስ ከተግጅፍ እንድሕር ትደሊ ተኮይንካ ዝበዝሐ ፕሮቲን ክትምገብ ኣለካ ለስ ዝኾነ ካርቦሃይድሬት ክትምገብ ኣለካ ብድሕሪኡ ድማ ፋት ኩሉ ዓይነት ኑትሪሽን ሓዘል ክትምገብ ኣለካ ማለት እዩ ኩሉ ኣሕምልቲ ይበሎ ፕሮቲን ይበሎ ቫይታሚንስ ይበሎ ሚነራልስ በሎ ኩሉ ክትምገቡ ክትክእል ኣለካ ግን በቲ እስኻ ዓቕምኻ ክትገብር ትኽእል ኢኻ ከምዚ ክብሎ ፅናሑ ጥረታት ክትምገብ ትኽእል ብዓቕምኻ ክትገብሮም ነገራት ኣለዉ እሱ ክትምገብ ትኽእል ኢኻ ሕጂ ብብዝሒ ካርቦሃይድሬት ክትደሊ እንድሕር ኮይንካ ኣብ ዓኸ ዝበዝሐ ካርቦሃይድሬት እዩ ዘለዎ ንዲ ድማ ፋት ኣለዎ ለስ ፕሮቲን ኣለዎ እዚ ክትምገቦ ትኽእል ኢኻ ማለት እዩ እቲ ጥረታት ብቐሊሉ ክንረኽቦ ስለ ንኽእል ኢና ኣብኡ ዝዛረብ ዘለኹ ሜቢ ኣብ እንቋቑሖ እንድሕር መፂና ዓሳ እንድሕር መፂና ስጋ እንድሕር መፂና ቁሩብ ክኸብር ስለ ዝኽእል መዓልታዊ ክትረኽቦ ስለ ዘይትኽእል ኣብቲ ትረኽቦ ግዜ ግን ክትጥቀመሉ ክትክእል ኣለካ ግን ዝበዝሐ ኣብ ዘይትረኽበሉ እዘን ጥረታት ክትምገብ ግን ትኽእል ኢኻ ስጋ ብ30 እንቋቑሖ በልዒ ኢሎም እኒ ሓቂ ድዩ ናይ ወርሒ ደሞ እዚኣ ኣሎ ኣብ ጅም ከምኡ ዝምገቡ 30 እንቋቑሖ ኣብ ቁርሲ ጥራሕ 30 እንቋቑሖ ዝበልዑ ኣለዉ ንሕና ፋይናንሻል ቁሩብ ክንድኡ ክንበልዕ ኣይንኽእልና ግን ኩሉ ግዜ ኣብ እንቋቑሖ እታ ፃዕዳ ብብዝሒ ፕሮቲን ስለ ዘለዋ እታ ብጫ ድማ ስብሒ ስለ ዘለዋ እቲ 30 ዝበልዕዎ እንቋቑሖ እታ ብጫ ውፅኦም እዮም እቲ ፃዕዳ ጥራሕ ክንደይ በፂሕካ ትፈልጥ ኣቂንካ ትፈልጥ ዶ ክንደይ ክትበልዕ ትኽእል ኣብ ጅም እንታይ ዝብል ምስል ኣሎ ንብላዕ ተልካ ንብላዕ ኣይንብላዕ ተልካ ንብላዕ ዝብል እዚ ዝብል ምስል ኣሎ 10 በፂሕ ግን ብዓይኒ ኢኮኖሚ ተሓሒዝካ እምበር መቐፀልካ ብዓይኒ ኢኮኖሚ 10 በፂሕካ ትበልዕ ኣማኒት ከምናቱ የድለይክ ድዩ ስጋ ኩሉ እንቋቑሖ ዋላ ከመይ نو كن دو كاري كونس كربا فخي سواني دلو بري 10 كيلو جيرو عمر يلعل عندين كوا واسمه ياخذ كل يوم انا حبشة لا قوم ياخذ كل يوم سويلو منا قوم لنا نصوت زلنا لا ما قلنا اذا اكلات زقن